بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. منی عزیزاں، اللہ رب العزت فرمائتا قرآن تہا سورۃ فاطر آیتے کہ إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. اللہ رب العزت اے آیت تہا فرمائنے کہ إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة، ہمے مردم کہ قرآن آیت تلاوت کناں و نماز قائم کناں۔ إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم، کہ اللہ رب العزت راہا ہرچ کناں، ہرچ روزی ما آیاں داتا۔ سرا وعلانية، سر ہمشی کہ بزاں مردمان دیما نہیں، آیانی و اللہ رب العزت درمیانا ہرچ کننتے۔ وعلانية، مردمان دیما۔ اے مردم چے لوٹنتے؟ کہ آ نماز قائم کناں، قرآن تلاوت کناں، صدقہ دینتے۔ يرجون تجارة لن تبور۔ آ ہنچیں تجارتیں لوٹاں کہ آئی تہا، ہنچیں بیع و شرائے لوٹاں کہ آئی تہا ہچ نقصان نیستیں، کہ اے تجارت مردم بہ نقصان تہا نہ بنتے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ما جلس أو ما اجتمع، صحیح مسلم حدیث ہے کہ ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم، کہ مردم چشیں قومے نہ کہ جمع بیتیں یک اللہ رب العزت لوگیا، آ قرآن تلاوتا کناں و قرآن علما سکنتیں، إلا نزلت عليهم السكينة، بید کہ آئین سرا تاہیری نازل بیتا، وغشيتهم الرحمة، و رحمت فرشتہ آئینی چپ و چاگردا بیتگاں، وحفتهم الملائكة، و چپ و چاگردا آئینی فرشتہ بیتا، وذكرهم الله في من عنده، و اللہ رب العزت آئینی ذکر کو، گڑا اللہ رب العزت بزاں آئینی ذکرا کنتے، ہرچ مخلوق اللہ رب العزت کرنائیں، بزاں آسمان فرشتین دیما تئی ذکر بی، چتو؟ اگاں تو قرآن تلاوتا بکنے و قرآن بسکے اللہ رب العزت لوگا۔ نو منی عزیزاں، قرآن تلاوت یک بلاہیں اجر و مزے مسلمان واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من قرأ حرفا من كتاب الله فله به حسنة، لا أقول ألف لام ميم حرف، ولكن ألف حرف ولام حرف وميم حرف، والحسنة بعشر أمثالها۔ کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ من نوشاں کہ الف یک حرفے یا لام یک حرفے یا میم یک حرفے، بلے من نوشاں کہ الف لام میم یک حرفے، بلے لا، الف یک حرفے و لام یک حرفے و میم یک حرفے، و یک حرفے وانگا اللہ رب العزت ترا 10 حسنہ داں، 10 نیکی دنتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شافعا لأصحابه۔ قرآن بوانے، اے قرآن قیامت روچا گواہی داں وتی مردمانی واسطہ۔ اللہ رب العزت مارا و شمارا و سجے مسلمان قرآن مردمانی سیاداں بکنتیں۔ اللہ رب العزت سیاداں بکن۔ چمیکہ ہر یکے قرآن وانی، اللہ رب العزت سیاد۔ یا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث تہا کہ إن لله أهلين من الناس۔ گڑا جست کنگ بیتا، شی اللہ سیاد استے مردمان چے؟ کیاں یا رسول اللہ؟ قال هم أهل القرآن وخاصته، کہ اے قرآن سیاد وارثاں و خاصیناں، سک نزیکاں۔ اللہ رب العزت مارا شمارا ہمشاں چے بکن۔ گڑا عزیزاں، ما رمضان وہد پیداکیں، رمضان ماہ نزیکیں و اللہ رب العزت فضل کرما چے ما گندے کہ بازیں مسلمانے رمضان وہدا آ قرآن تلاوتا و قرآن تفسیرا و اللہ لوگا آ گیشتر نندنتیں، چمیکہ آ زانا کہ رمضان قرآن ماہیں۔ گڑا منی عزیزاں، لہتے آیاتاں قرآن تہا آ لہتے طریقہ وانگ باں، ما اشاں دھیان بدییں و سرپد ببیں اے قرآن، اے آیتانی طریقہ چطوریں۔ روایت حفص عن عاصم توکا، ہنچو کہ زانے مئے عزیزاں ادا خلیجا یا مکران ببیں، ہمے گیشتریں شنگیں روایت ہمشے کہ روایت حفص عن عاصم۔ ما ہمے روایتا چہ وانیں، امام حفص روایتیں، اے روایت امام حفص امام عاصما چہ زرتا۔ امام عاصما اے روایت زرتا وتی شیخ ابو عبدالرحمن السلمیہ چہ۔ یا امام عاصم ءَ رند دگہ شیخے ہو، ای ابو عبدالرحمن السلمیہ چہ زرتا، اے تابعین سید القراء بتا تابعین انتہا۔ و آ اے تابعی صحابہ چہ وتی قرائت زرتا و صحابہ رسول صلی اللہ علیہ وسلم چہ زرتا۔ و قرآن قرائت انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ انزل القرآن على سبعة احرف۔ قرآن نازل بتا ہپت حرفان سرا۔ علماء توکا عزیزاں خلاف ہیں کہ سبعة احرفا چہ مطلب چی ہیں۔ بلے بازیں عالمی گوشتا کہ سبعة احرف ہمیں قرائاتاں، قرآن قرائاتاں۔ و ہرچ قرائت ابن عزیزاں رسم عثمانی مطابقیں، ہمیں طریقہ کہ قرآن لکھتا، و عربی زبان قواعدانی مطابقائیں، و آ متواتریں، اے قرآنی بیتیں، اے روایہ یا اے قراءہ قبول بیتیں۔ و مئے قرائت ہم متواتر قرائتے یا روایہ کہ ہمشی ما وانے، روایت حفص عن عاصم۔ قرائت عاصمہ چیئے؟ عاصمہ اے طریقہ سکارینتا وتی شاگرد حفصہ۔ ہمیں روایت توکا لہتے گالاں، لہتے کلمہ، اے کلمہ باز طریقہ وانگ ما یا آیا یک مخصوصیں طریقہ ہستیں۔ اشا گوشنتے وجہ، وجہ القراءہ۔ انشاءاللہ باز آیات میں دیما، انشاءاللہ ما اے آیات ہم وانے و اے طریقہ ادا و اے ہرچ ادائی بھی یا ہرچ طریقہ بھی من عزیزہ ما بزانے کہ اے متواتریں طریقہ کہ بزاں باز مردما چی، باز مردما اتکا، باز مردما اے چیزے روایت، اے طریقہ روایت کتا رسول صلی اللہ علیہ وسلم چی، صحابہ بیتگاں، صحابہ چی تابعین، تابع التابعین، تا مئے کرا رستا۔ اے متواتر طریقہ سند ہم مانے و اے طریقہ علماء متواتر طریقہ قرآن یا تجوید علم تہا کتاباں توکا ہم ذکر کتا۔ اے بزاں سجیں چیز محفوظ آں و قرآن حفاظت کنگے ذمہ اللہ رب العزت زرتا کہ انا نحن نزلنا الذکر و انا له لحافظون، کہ ما اے ذکر نازل کتا و ما ایشی حفاظت کنے۔ و اے مردم درا یک سبب آں، اے سجیں صحابہ و تابعین و تابع تابعین، اے سبب آں اللہ رب العزت جوڑ کتگاں کہ قرآن حفاظت ہمشانی طریق، ہمشانی طرفا چی ببیتیں۔ گڑا ہنچو ما گو کہ اے سندا ہم ہستاں، اے طریقہ ما وانے، قرآن سندا و علماء لکھتگاں ہم اشانی وانگ طریقہ۔ مئے اولی آیتیں عزیزاں و لہتے آیاتاں ما واننے، بلکہ لہتے احکاماں یا لہتے چیزاں آیتاں تہا اے سجیں آیت، بلکہ اے یا اے طریقہ یا سکتی بہ بی یا ادغام تامی بہ بی، اے سجیں طریقہ ما انشاءاللہ، یک آیتہ چہ گیش ہستاں، گڑا ما درستیں آیتہ انشاءاللہ وانیں۔ بلے اشیا چہ پیسر ما عزیزاں لہتے چیز بزانیں۔ ہنچو کہ تجوید تہا اشاں گوشنتے احکام النون الساکنہ والتنوین۔ قرآن تو پچ کنے، اگاں ہرچ نون ساکنہ سکون، نون سکون پرے، یا نون قرآن تہا سکون ہمیں طریقہ عزیزاں دال وڑائیں، گولکیں نہیں۔ اگاں ما لکھیں ہمیں گول چپ چاگردہ بندیں، اے قرآن تہا اشل دگہ لہتے احکام ہستے، انشاءاللہ ادا کاینتیں سورت انسان آیتا ما انشاءاللہ بیان ہم کنیں۔ یا سورت احزاب آخرا ہم کاینتیں، لہتے حرفانی سر آیاں۔ اے چیزے ما بزانیں عزیزاں کہ نون ساکنہ رند یا تنوین رند قرآن تہا ہما حرف کیتیں، گڑا تجویدی حکم ہمیں بیتیں۔ مثال، نون ساکنہ رند الف اتک، ہمزہ اتک، یا عین اتک، یا خا اتک، یا ہا اتک، یا عین اتک، یا حا اتک۔ شش حرفاں۔ اے اظہار حروفاں۔ بزاں ما اے نون ساکنہ ظاہر کنیں، اے حرف ہوں یا چہ رند ظاہر بیتیں۔ ادا حکم اظہار بیتیں۔ اشیا چہ رند عزیزاں ما ادغام زیریں۔ ادغام حروف انچو کہ علماء فرمائیتے کہ یرملون یا یرملون، یا، را، میم، لام، واو، نون۔ نون ساکنہ و تنوین ءَ رند اگاں اے حرف اتکاں، گڑا ما تنوین ءَ ہور کنیں ہمے حرف توکا۔ ادغام مطلب ہمش کہ ادخال ایں۔ ہور کنیں اے حرف توکا۔ اگاں نون ساکنہ ءَ رند با اتک، اقلاب حکم نون ساکنہ یک بائے بیتیں۔ اذ انبعث اشقاها۔ اے یک اقلاب، ایشی ءَ گوشنت کہ اقلاب حرف ہمے با ایں۔ و ایشی ءَ چہ رند عزیزاں ہرچ حرف بچی آ درو اخفاء گاں۔ اخفاء بزاں گار کنگ۔ من قبل ان نبرأها، من، ادا نون گار بیتیں، اخفاء بیتیں، ظاہر نبی۔ اے احکام نون ساکنہ و تنوین، اے سجیں چیز انشاءاللہ مئے کارا کاینت اے آیت انتہا۔ گڑا قرآن عزیز ہر یکے مارا چارگائیں، ہرچ دوست و عزیزے آ لوٹی کہ ما اے چیزاں بسکیں و اے چیز تہا ما ماہر ببیں، گڑا قرآن پہ بکن مئے گوما ہرچ آیتے و آیت انشاءاللہ شم دیما ہم ظاہر بنتیں۔ آیتاں بچاریتیں و تا وانگ طریقہ اش بکنتیں و چتو واننتیں ہم اش بکنتیں۔ سجنا چہ پیسر ما زیریں عزیزاں سورۃ المطففین 14می آیتا۔ اللہ رب العزت فرمائنی، کلا بل ران علی قلوبهم ما كانوا يكسبون۔ کلا بل، لاما رند سینے۔ ایشی ءَ گوشاں سکت۔ سکت مطلب چی ایں؟ سکت ہمشیں کہ تو بزاں آواز ءَ دارے، بے ساہ گرگا تو دیما وانے۔ اے سکت ایں۔ اے آیت توکا سکتے ہستیں۔ او آدگہ آیت وانگا پیسر ما عزیزاں لوٹاں ذکر کناں شما واسطہ تجوید حکمہ و تجوید فائدہ۔ تجوید فائدہ، انچو کہ امام جزری فرمائیت، وهو زینة الاداء وحلیة التلاوة۔ ہر یکے تجوید گوما قرآن وانی، ایے وانگ طریقہ، وانگ طرز ڈولدار بی۔ آ تلاوت ڈولدار کنتے۔ و تجوید حکم عزیزاں، حکما پیسر ما بزانیں کہ تجوید توکا یا قرآن وانگ تہا دو غلطیاں۔ یکی گوشنت کہ لحن الجلی، یکی لحن الخفی۔ لحن الجلی ہمشی بزاں ظاہریں غلطی، بزاں یک حرکہ تو بدل کو، فتحہ چی کسرہ کو، ضمہ چی سکونی کو، یک حرکہ تو بدل کو، یا تو حرفی گیش کو، یا تو حرفی بدل کو۔ اے درو لحن الجلی باں۔ اے قرآن تہا گناہ حرام عزیزاں۔ تو بزاں تبدیل قرآن آیتاں تہا آؤ۔ لحن الخفی ہمے کہ ما ذکر کتگاں عزیزاں کہ اظہار، اخفاء، ادغام، اقلاب، اے اگاں تو نیارتاں، اے یک لحن خفی بیتیں۔ تو بزاں اگاں تو گو من قبل، تو بگو من قبل، اے یک لحن خفی ہے۔ ان الابرار، تو گو ان الابرار۔ اے یک لحن خفی ہے۔ اگاں تفخیم و ترقیق بید لہتے حرفاں کہ آ حرف جند بدل بی، انچو کہ قاف ہے، انچو طا ہے، اگاں قافہ تو مرقق بکنے، لاگر بکنے، آ کافی بیتنے۔ اے لحن جلی بیتیں، چمکہ حرف بدل بی۔ یا طا ہے، طا تو اگاں مخفف کو، اگاں لاگر کو، اے گڑا تا بیتیں۔ اے جائز نہیں عزیزاں۔ اگاں تو را مفخم بدلہ مرقق کو تو دگہ قرائات و دگہ روایاتاں روئے۔ و مئے قرائات شرط و شروط ہمے روایت کہ ما قرآن وانیں انچو کہ ما گو خلیجاں یا مکران بی بی، آ اے روایت واننتے، آ روایت حفص انچو کہ ما گو واننتے، روایت حفص طور و طریقہ و قانون اے نہاں۔ گڑا امام جزری رأی حکمہ ہم ہمشے، امام جزری مشددیں رأی استیں، اللہ رب العزت یہ جنتا نصیب بکن، گوشی کہ الاخذ بالتجوید حتم لازم، من لم یجود القرآن، من لم یجود القرآن آثم۔ گوشی تجوید گوما وانگ قرآن الم کہ لازم ہے، ایا واجب قرار داتا امام جزری۔ الاخذ بالتجوید حتم لازم، من لم یجود القرآن آثم، ہر یک قرآن تجوید سرا نوانے گناہ پانگ بی۔ ایا وجہ ہم ذکر کتا، اشان چی رند امام جزری فرمائتا، لأنه به الإله أنزل، اللہ رب العزت ہمیں طریقہ نازل کتا جبریل سرا، جبریل نازل کتا رسول صلی اللہ علیہ وسلم سرا، رسول صلی اللہ علیہ وسلم صحابیان داتا، تا روچ مرچی ما ہمیں طریقہ، ہمیں روایت وانگا، ہمیں قوانین اے روایت ہے، لأنه به الإله أنزل وهكذا منه إلينا وصل۔ رسول صلی اللہ علیہ وسلم چہ تا مئے کرا ہمیں طریقہ رستا۔ گڑا ما اے غلطیاں ہم مکنیں۔ واللہ رب العزت فضل کرمے مرچاں قرآن مجود، قرآن استاد ہرچ بازار و ہر جاگہ اللہ رب العزت داتگاں و توفیق داتگاں کہ آ قرآن طالباں بسکاریننتے۔ گڑا مردم مگوشی کہ من عمرا مزن بیتاں، مگوشی کہ منی کار بازاں، مگوشی کہ منی مصروفیات بازاں، مگوشی کہ منی وہد سک کمیں۔ آ وتی سجیں روچا چہ وہدے مخصص بکن۔ الحمدللہ تو لوگا نشتگے تو قرآن تجوید وانت کنے۔ تی موبائل بہ بی، لیپ ٹاپ بہ بی، کمپیوٹر بہ بی، آئی پیڈ بہ بی، تو لوگا نشتگے تو قرآن وانت کنے، آن لائن استاد ہم ہستاں۔ گڑا عزیزاں ما دومی آیتا چاریں۔ دومی آیت سورة المرسلات 20می آیتا ایں۔ اللہ رب العزت فرمائنی کہ الم نخلقکم من ماء مہین۔ الم نخلقکم، قاف سرا ہچ حرکات نیستے، لاما چہ ترا سیدھا کافا روگی، کاف سرا یک شدہ ہستے۔ اے کلمہ تو دو طریقہ وانت کنے، یکی کہ ادغام تامے، پورا ادغامے، تو لاما چہ سیدھا کافا روے، قاف گار بیتے۔ دومی ادغام ناقصیں۔ تو یک صفہ، قاف توکا یک صفہ من عزیز ہستے، شرش اطباق یا استعلاء۔ تو اے صفہ کارے او سیدھا کافا روے، بلے قافا تو پورا نکنے۔ دومی، اولی طریقہ ہمشی کہ ما وانت نخلقکم، نخلقکم۔ دومی طریقہ کہ الم نخلقکم من ماء مہین۔ نخلقکم، لقکم، نخلقکم۔ تو تی للک برز بی، برزا لگیتیں، بلے تو قافا پورا نکنے۔ اے سورت مرسلات آیتیں۔ آدگہ آیت من عزیزاں سورت الانسان گیں چارمی آیتیں۔ اللہ رب العزت فرمائنی، انا اعتدنا للکافرین سلاسل واغلالا وسعیرا۔ سلاسل، سلاسل، لاما رند یک الفے، تو الف سرا گندے یک گولکیں دائرہ سکونی، ہمچے لغہ عربی توکا گوشنتے۔ اشیا ما وصل حالتا، ما اگا پورا آیتا وانے، سلاسل و اغلالا، ہنچو کہ شما اشکو۔ بلے وقف حالتا اشیا دو طریقہ ہستیں۔ اگا سلاسل سرا تو بوشتے تو دو طریقہ اشیا وانت کنے۔ اولی طریقہ ہمشے، انا اعتدنا للکافرین سلاسلا۔ تو لا، اے الف ظاہر کو۔ سلاسلا۔ دومی طریقہ، انا اعتدنا للکافرین سلاسل۔ تو الف ظاہر نہ کنے۔ اے وقف تہا اگر تو وصل کنے، اے نہ ہنچو کہ ما گو سلاسل و اغلالا و سعیرا۔ آدگہ آیت من عزیزاں، سورت الانسان ہم آیتیں، 15می آیتیں و 16می آیت۔ آ ہمشیں، ویطاف علیہم بآنیة من فضة وأکواب كانت قواریرا، قوارير من فضة قدروها تقديرا۔ اے آیت تہا عزیزاں ما دھیان بدیں، کلمت قواریرا، قواریرا دو چکر ذکر بیتا۔ اولی قواریرا رند یک الفے و دومی قواریرا رند کہ آیت شروعات آئیں، ای رند ہم یک الفے استیں۔ وقف حالتا اسے طریقہ، وقف حالتا ہنچشے کہ ما نی وانت۔ اگا اولی قواریرا سرا تو اوشتے تو الف وانے گوں۔ قواریرا، قواریر من فضة۔ او دومی آیت تو شروع کو، دومی الف قواریرا، دومی قواریر الف تو نوانے۔ وصل حالتا ہم، وصل حالتا تو اولی قواریر الف ہم نوانے و دومی قواریر الف ہم نوانے۔ و دومی قواریر اگر تو اوشتاتے ہوں، دومی قواریر سرا تو ای الف نوانے۔ ای الف لکھتا بلے وانگ نبی، و اولیے لکھتا وقف حالتا وانگ بی، اگر تو وصل حالتا تو پورا آیتا دوئینا ہوریا وانے، آ وانگ نبیتے۔ یعنی وصل حال، وقف حالتا ہنچو کہ ما شروعاتا وانت، وصل حالتا، من شمارا گوشاں، ما وصل کنے و دومی قواریر سرا اوشتیں، دومی آیتا پورا نکنے۔ ويطاف عليهم بآنية من فضة كانت قوارير قوارير۔ دومی قواریر سرا ما اوشتاتیں و ما الف نوانت۔ پدا اگاں پورا کنے، قوارير من فضة قدروها تقديرا۔ اے آیتیں۔ و آدگہ آیت عزیزاں سورة القیامہ 27می آیتیں۔ ایشی تہا ہم سکتے ما۔ وقيل من راق۔ وقيل من، نون ءَ رند پدا کسانکیں سکونے ہستیں۔ ہنچو کہ سکون مطلب ما شروعات ءَ گو، سکون مطلب ہمشی کہ تو بزاں سایہ دارے، اوشتے و سایہ دارے، پدا رندا دیما وانے، سا نزیرے۔ اگہ تو گو کہ وقيل من، سا کشے، راق، ای وقفی بیتیں، سکتے نبی۔ و ادا ترا یک واجبیں سکتے کنگی ایں۔ و اگہ عزیز ما گو واجبیں یا اے چیز جائز نہیں، اش مطلب نہیں کہ شرعی واجب و حرمت و جواز۔ چمکہ شرعی حرمت و جواز واسطہ ترا یک دلیلی لوٹی۔ اے تجویدن، علم تجوید تہا اے چیزا ما گوشیں۔ اے درس تہا کہ شما یشکو۔ وقيل من راق۔ اے آیتیں۔ و آدگہ آیت من عزیزاں سورة الحاقہ 28می و 29می آیتیں۔ اشیے باز طریقہ وانگ تہا۔ اولی ما وصلہ وانے، وقفہ وانے کہ آیت آخرہ ما اوشتیں۔ ما أغنى عني ماليه۔ ادا آیت آخرے گڑا ما اوشتیں۔ هلك عني سلطانيه۔ و ما ہمے کلمہ وانگائیں کہ ایشی ءَ دگہ وجہے و دگہ طریقہ استیں، روایت حفص توکا۔ ایشی مطلب نہ عزیزاں کہ ما باقی آیت تجویداں بیحال بکنیں، انا۔ مارا سجیں آیت تجوید، مدود، اخفاءات، غنن، ہر چیزے استیں مارا وانگیاں۔ غنن مطلب ہمشے کہ اگر نون و میمے آت کائن سرا شدے پہ، اے درو غنہ ایشی گوشگ باں۔ امام جمزوری گوشی، وغن ميما ثم نونا شددا وسم كل حرف غنة بدا۔ نون و میم اگہ شدہ پہ بی، ادا تو غنہ کنے، غنہ و امام جزری گوشی کہ وغنة مخرجها الخيشوم۔ خیشوم چی، دماغ چی شی آواز در کیتیں، و یکی حرف اگہ شدہ پہ بی بزن دوئیں۔ ان، ان، مما، اے درو غنہ اشان تہا استیں۔ نون و میم حرفاں اگہ شدہ پہ بی غنہ بیتیں۔ ما آیتا کائیں کہ مالیہ، اشی رند شما گندے سکونے و آیت آخرے۔ وصل یا وقف حالتا ہنچو کہ ما وانت۔ وصل حالتا عزیزاں دو طریقہ استیں۔ یکے طریقہ ہمشی کہ ما ادغام کناں، یا اشی چہ پیسر مقدمہ طریقہ ہمشی کہ ما سکت کناں۔ سکت ہنچو کہ وقیل من، کلا بل، پیسریں آیتا ما کو، ادا ما ہنچو کناں۔ ما اغنى عني ماليه هلك عني سلطانيه۔ ماليه هلك، اے سکت ما کو۔ دومی طریقہ ہمشی ما ونت کناں، اے آیتاں وصل حالتا، ادا ما یک ادغامے کناں۔ بزاں ما دو ہا گندگاں، ما دوئیں ہا یکی کناں و شدے پک کنانے۔ ما اغنى عني ماليه هلك، ماليه هلك، ماليه هلك عني سلطانيه۔ و انچو ما عزیزاں گو ہرچ براتے و ہرچ گہارے مارا چارگائیں، آئی آیتاں اشکاں، آ قرآن پچ بکن، مئے گوما متابعہ بکنتے گو، مئے ہمراہ بی بی آیتانی وانگا، گڑا آ آیتاں انشاءاللہ ماہریں طریقہ و شریں طریقہ وانگا آیانی سرپد بیتیں۔ و تجوید وانگ مہم ترین چیز ہمشیں، و یک تجوید یک رکنے، انچو کہ علماء فرمائتا، الاخذ من افواه المشایخ۔ تو روے وتی قرائتا پیش دارے یک شیخی کرا کہ آ تجوید زان، یعنی معرفت الصفات، معرفت المخارج، تو حروفاً صفات بزان، تو مخارجاً صفات بزان، والاخذ من افواه المشایخ کہ علماء، یعنی تجوید علماء کرا تو قرآن بوان و ظاہر بکن، یک رکنے اے۔ او آدگہ آیت مئے عزیزاں ہمشیں سورت القلم شروعات اولی آیتیں۔ ہنچو ما شروعات گو کہ نون ساکنہ رند اگاں ادغام حروف آتک گڑا ادغام بی، اگاں اخفاء حروف آتک اخفاء بی۔ بلے لہتے انچیں حالات ہستیں کہ اشاں اے حکم مئے روایت توکا جاری نہ بیتیں۔ ہنچو کہ سورت قلم شروعاتیں۔ نون والقلم وما يسطرون۔ ادا ما نون گو پدا والقلم وما يسطرون۔ اے وقف حالتا چمیکا نونا رند جیم استیں، وقف جائز۔ وصل حالتا چی بیتیں؟ وصل حالتا عزیزاں ادا ما ادغام نکنے، چمیکہ نون اگہ تو بلکے، نون آخر نون ساکنہ وائی، ادا تجوید حکم ادغام ہے، بزاں ہور بنتیں۔ بلے ما دا اے جاگہ ما اے حکمہ نکنیں، پرچا؟ چمیکہ اے جدا یک مستثنی حالہ و ادا اے یک حرف، امام حفصہ اے طریقہ نونتا۔ ما اگہ امام حفص بارہ گپاں، طریق الشاطبیہ، چمیکہ امام حفص عن عاصمہ یک طریقہ گیش ہستیں، یک وڑی گیش ہستیں، آ وانیت، ما زیادہ وانیت امام شاطبی طریقہ ہیں۔ ہمیں کہ خلیج و مکران واننت۔ گڑا ما گوشیں نون والقلم، ادا ما نونا ظاہر کنیں۔ و آدگہ آیت عزیزاں سورت البقرہ 245می آیتیں۔ اللہ رب العزت فرمائنی، والله يقبض ويبسط وإليه ترجعون۔ والله يقبض ويبسط، ويبسط۔ ادا صاد سرا یک سینے ہا۔ ایشی ءَ ما یک بنیادے بکنیں عزیزاں وتی کرا قرآن وانگا کہ اگاں ما صاد سرا سینے دی، اگاں اے سین برزائیں، گڑا ما سین گوما وانیں، یکیں وجہ ایں۔ اگاں اے سین صاد چیرا لکھتا، ایشی ءَ گڑا بزاں دو وجہ ہستیں۔ ما صاد گوما ہم ونت کناں و سین گوما ہم ونت کناں۔ پیسر کجام بی؟ پیسر سین بی بزاں۔ بلے دوئیں طریقہ وانگ بیتیں۔ والله يقبض ويبسط۔ اے آیت تہا سین برزیں، گڑا ما سین وانیں۔ و دگہ عزیزاں سورت آل عمران آیتیں شروعات ہے۔ اشیا وصلہ، وقفہ ما وانیں، پدا وصلہ ما گوشیں، چچو طریقہ ما ونت کنیں۔ وقف حالتا ہمشیں کہ ما وانیں، الف لام میم۔ الف، لام شش حرکہ ایں، مد لازم ایں، میم شش حرکہ ایں، مد لازم ایں۔ الله لا إله إلا هو الحي القيوم۔ اے وقف حالت ایں۔ وصلہ اشی دو وجہ ہستیں۔ اگاں ما اشاں ہور کنیں وانیں، دو وجہ ہستیں۔ اولی وجہ ہمشیں کہ ما شش حرکہ گوما میمہ وانیں۔ الف لام میم، ما میمہ شش حرکہ دیوں و سیدھا رویں، الله لا إله۔ اشی چطور وانا؟ ما انی وانیں۔ الف لام میم، الله لا إله إلا هو۔ میم الله۔ شش حرکہ میم۔ دومی ہمشی کہ ما میمہ دو حرکہ دیاں۔ میمہ ما دو حرکہ دیاں۔ چطو؟ انی ما وانیں و گوش داریں، اشی طریقہ زانیں۔ الف لام میم الله لا إله إلا هو۔ دو حرکہ مکو۔ اشی چہ رند من عزیزاں سورت المائدہ آیتیں 28می۔ اللہ رب العزت فرمائنی، لئن بسطت إلي يدك لتقتلني، لئن بسطت، بسطت طاء سرا ہچ چیز نیستیں۔ اے ادغام ناقصی بی من عزیزاں۔ أحطت، رندا کیتیں أحطت، بسطت، ما طاء اطباق کاریں، ما طاء بلے پورا نوانیں۔ اور رندا سیدھا تاء رویں۔ چمیکہ اے مستعلیہ مفخمہ صفت حرف طاء۔ شے اطباق صفت ہستیں، شے اطباق گوشن۔ مضبوط صفتے گڑا اے گار نہ بیتیں۔ مئے زبان برزا لگی، انچو کہ ما نخلقکم گو، ادا بلے یکیں وجہیں کہ ادغام ناقصیں۔ ادغام متجانس ناقص گوشنتے۔ چمکہ طاء و تاء تقریباً تو بگو مخرج یکیں۔ اشی چطور وانا؟ انی موانے۔ لئن بسطت، بسطت، بسطت۔ لہتے چطور وانی؟ بسطت، بسطت نہیں، قلقلہ نیستیں۔ و لہتے دیگہ چطور وانیتے؟ شی بسطت، بسطت ہم نہیں۔ ادا تو طاء پورا دیکھو۔ اے ادغام متجانس ناقصے۔ تو بزاں طاء 50% کارے، پد سیدھا تاء روے۔ بسطت۔ و تجوید عزیزاں دگہ رکنے ہستے، ما اشی بزانیں تکرار او ریاضة اللسان۔ امام جزري گوشی، وليس بينه وبين تركه إلا رياضة امرئ بفكه۔ تجوید پکا بیگا و تجوید کمزوری بیگا، اشتوکا ہچ درمیان ہچ فرق نیست، بید ریاضة اللسان، تو تی زبان وردش بدے۔ و اے چیزا ما گوشگا، بلکہ مردم واننتی اولی چکرا شما نزاننے، نہ، اے و زبان ہمینچو گیشتر وردش دیے تو ہمینچو ماہر تر بے، ہمینچو ضبط تر بے۔ گڑا اے چیز زبان وردش لوٹنت و انشاءاللہ درستن زبان اے چیز کاینت باذن اللہ۔ لئن بسطت، بسطت۔ آدگہ آیت مئے عزیزاں سورت الانعام 134می آیتیں و 144 ہم یکیں لفظ اتکا، یکیں گالے اتکا۔ اے دو طریقہ وانگ بی۔ یکے ابدال، دومی تسہیل۔ ابدال طریقہ چطوریں کہ من بزاں مدہ کاراں، مد شش حرکہ، مد لازمے۔ قل آلذكرين، قل آلذكرين حرم أم الأنثيين۔ اے ابدال شش حرکہ ایں۔ دومی حرکہ تو شو کہ کم گرانی ہا، بلے مردم ریاضة اللسان گوما انشاءاللہ انچو کہ ما گو، وليس بينه وبين تركه إلا رياضة امرئ بفكه۔ انشاءاللہ زبان وردش گوما اے کیت انشاءاللہ۔ اے ہمشی کہ ما قل آلذكرين وانا و اولی ہمزہ پکا کنا و دومیا آسان کنا۔ چطو؟ شما نی چاریں۔ قل آلذكرين حرم أم الأنثيين۔ قل آ، قل آلذكرين۔ آ، من گو، پد دومی آ، امی آواز بیتیں۔ قل آلذكرين حرم أم الأنثيين۔ اے سورت انعام دو چکر ذکر بیتا، ہمیں یکیں کلمہ ایں۔ آدگہ منی عزیزاں، سورت الاعراف 69می آیتیں۔ اے عزیزاں، میں 12می آیتیں ما وانگائیں، ما دھیان بدییں۔ اے سورت الاعراف، وزادكم في الخلق بسطة۔ بسطة، ادا ہم سین برزائیں، ہنچو کہ میں اتفاق بیتا کہ اگر سین برزائی بی گڑا صاد ہچ وانگ نہ بی، سین وانگ بیتے۔ و اگر سین جہلا بی گڑا صاد ہم وانگ بی، سین ہم وانگ بی۔ شروعات صاد ایں و رندا سین ایں۔ وزادكم في الخلق بسطة۔ ادا ما سین وانیں۔ و آدگہ آیت عزیزاں سورت الاعراف 176می آیتیں۔ اللہ رب العزت فرمائنی، اے وقفاً ہوں ایشی طریقہ اے، وصلاً ہوں۔ وقف بزاں اوشتاتگیں، اوشتگیں۔ ادا اگہ وقف چیزے ہستیں، علامات الوقف چیزے ہستیں، ما اوشتیں پد دیم وانیں۔ وصلاً ہوں ما انشاءاللہ چاریں چتو اے وانگ بی۔ إن تحمل عليه يلهث أو تتركه يلهث۔ اولی یلہث و دومی یلہث، ما دومی یلہث دھیان دییں۔ اعراف ما گو 176می آیتیں۔ یلہث، ما گو اوشتاتی ما ثایا کاریں۔ ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا۔ وقفاً اگہ ما اوشتیں، ہچ اوجہ نہیں۔ اگہ ما وصل کنیں، گڑا مئے روایت تہا ما یلهث ذلک۔ لاما، ہایا چے ما سیدھا ذالا رویں۔ ادغام تام۔ ادغام تام، ما ثائے ٹکرے ہم نیاریں۔ إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك، يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا، يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا۔ اے آیت بی۔ دگہ آیت عزیزاں، سورة الانفال آخری آیت و سورة التوبہ اولی آیت۔ ہنچو کہ ما زانیں، یکیں واحدیں سورتیں کہ اشی بنداتا سورة التوبہ بسملہ نیستیں۔ علماء گپ، علماء تجویدانی گپ، یعنی بزاں بازاں یہ چیز بابتا یک گپے ہمشی کہ لہتے گوشی کہ سورة الانفال و سورة التوبہ یکے سورتیں۔ و لہتے علماء گوشی کہ مناسب نہیں کہ من بسم اللہ الرحمن الرحیم پدا ما ذکر کناں براءة اللہ رب العزت، براءة اللہ رب العزت، براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين، ما براءة بزاں بریہ چیزا ذکر کناں، اے مناسب نمی گڑا ما بسم اللہ ذکر کن، بسم اللہ بی بی شروعاتا۔ بلے ما گوشیں کہ اللہ رب العزت اے سورت نازل کتا، شروعاتا بسم اللہ نیستیں۔ و مئے علماء کرام ہم اے چیز ذکر کتا، اسانید انتہا ہم ہستیں۔ گڑا ما سورت توبہ بنداتا ما بسم اللہ نوانیں۔ بلے سورت الانفال آخرا و سورت التوبہ شروعاتا ما چطو ہور کنیں؟ یک چیزی ہمشی عزیزاں کہ اے وقفاً اگہ ما سورت الانفال آخر ما ہلاس کو، اوشتاتیں و سورت توبہ ما شروع کو، وقف حالتا یکینے۔ چطوریں؟ اللہ رب العزت فرمائنی، إن الله بكل شيء عليم۔ ما اوشتاتیں، أعوذ بالله من الشيطان الرجيم، براءة من الله ورسوله۔ اے وقف حالتیں۔ اگہ ما ہور کنیں، ما چطو کنیں؟ ما ہور کنیں عزیزاں، ما انچو کہ گو، إن الله بكل شيء عليم براءة، عليم براءة۔ علیم تنوینے، علیم میم آخرا تنوینے۔ تنوین انچو کہ ما زانیں، تنوین آخر نون ساکنہ ہے، نون ساکنہ رند گڑا بائی بیتے، اے اقلاب بی۔ علیم براءة۔ و دومی طریقہ، دومی وجہ، اے چیزے سکت ہے۔ إن الله بكل شيء عليم، براءة من الله ورسوله۔ اے سکت مکو۔ اے سورت توبہ آخر و سورت انفال بنداتیں۔ آدگہ آیت منی عزیزاں، سورت یونس تہا یکیں کلمہ و یکیں گال ذکر بیتا۔ سورت یونس دو چکرا، یک اولی 51می آیتا و دومی 91می آیتا۔ اے ہنچو کہ ما شروعات قل آلذکرین وانت، یکے ابدالیں و دومی تسہیلیں۔ ما آیتاں وانیں و انشاءاللہ چاریں دوئیں وجہاں۔ اللہ رب العزت فرمائنی، أثم إذا ما وقع آمنتم به آلآن وقد عصيت آلآن وقد كنتم به تستعجلون۔ وقد عصيت دومگی ما واننے انی۔ اے ما وقف کو و شروعات کو آلآن، اے ابدالی، تسہیل نہیں، دومی ہمزہ ما سہل نکو۔ نی، اے آلآن ما تسہیل وڑا وانیں۔ یعنی بزاں دومی ہمزہ سہل کنیں۔ ثم إذا ما وقع آمنتم به، آلآن، آلآن وقد كنتم به تستعجلون۔ دومی آیت، 91می، آلآن وقد عصيت قبل وكنت من المفسدين۔ آلآن، شش حرکہ لازم ببی۔ ما چطور زانی شش حرکہ؟ ما لنکوان گوما حساب بکنیں۔ آلآن۔ دومی تسہیل ایں۔ اولی گوڑا۔ آ، آ، آلآن، آلآن، آلآن وقد عصيت قبل وكنت من المفسدين۔ سورت یونس ہم ذکر بیتا، ہمے یکے مدیں، 59می آیتا، قل آلله أذن لكم أم على الله تفترون۔ قل آلله۔ اگہ ما سہل کننے، کہ انچو ما گو دومی ہمزہ تسہیل وڑا وانے، ا، ا، دومی ہمزہ سہل بی۔ قل آلله، قل آلله أذن لكم۔ اے چیز ما بے حال مکنے عزیزاں کہ ما زبان ہمینچو وردش کنے یا اے چیز ہمینچو گیشتر کاینتے۔ آدگہ آیتے میں عزیزاں سورت ہود آیت 41می۔ سبحان اللہ، اے آیت توکا انچیں چیزے ہستے عزیزاں، مئے روایت تہا یکین ہے۔ ایشی گوشن امالہ۔ امالہ مطلب چی ہے؟ بزاں کمو تو، کمو چوٹی کنے۔ میلان چوٹا گوشنتے۔ یا الف تو گوشے ان الانسان، چا الف سان۔ امالہ نہیں۔ امالہ بزاں تو سیدھا ہم نہ کنے، پورا یا ہی نہ کنے۔ اے یکیں آیت تہا استیں قرآن، سجیں قرآن یکیں آیت مئے روایت، روایت حفص عن عاصم۔ اللہ رب العزت فرمائنی، سورت ہود 41می آیت، وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم۔ مجریہا، مجریہا نئے و مجراہا ہم نئے۔ راء چیرا اگہ ما بچاریں، لہتے مصحفہ چو انچیں معین دگہ انچیں شکلے، لہتیا نقطہ، لہتیا مد ہمشہ کڑا گوشنتے، راء چیرا استیں۔ نمائشہ چہ ریہا، وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها۔ اے امالہ ما اشیا دھیان بدییں۔ اگر ما گوشیں مجراہا غلطیں، مجریہا غلطیں۔ یا آ اولی پورا سیدھا الف بی، دومی پورا یا بی۔ ما توکا توکیں۔ آدگہ آیت من عزیزاں، سورت ہود 42می، سورت ہود 42می آیتیں۔ اللہ رب العزت فرمائنی، يا بني اركب معنا ولا تكن مع الكافرين۔ يا بني اركب معنا۔ ادا بایا ہچ چیز پن نیستیں۔ بید ہمشی کہ ادا یک قلقلہ بی بی، بلے ما وتی روایت تہا ادا قلقلہ نہ کنیں۔ ادا ادغام تام، کافا چہ سیدھا ما میما رویں۔ يا بني اركب معنا، اركب معنا، اركب معنا۔ سیدھا ما میما رویں۔ اشیا چہ رند عزیزاں، سورت یوسف 11می آیتیں۔ اے آیتا، اے ہم یکیں واحدیں آیتیں کہ ما اے کلمہ تہا اے طریقہ واننے۔ اشیا دو طریقہ استیں۔ اللہ رب العزت فرمائنے، اے سورت 11می آیت، سورت یوسف 11می آیت تہا، قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف۔ اشیا گوشاں روم۔ اولی روم، دومی اشمام۔ روم مطلب چی ایں؟ بزاں ما حرکہ کاریں، ہمیں حرکہ پر ما اشیا کاریں، بلے جلدی چو کشنے۔ یعنی آئی ٹکرے یا چکارے جلدی کشنے۔ لا تأمننا على، لا تأمننا ما نوشیں، لا تأمنا ہم نوشیں۔ لا تأمننا على يوسف، لا تأمننا۔ چو گروک وڑا کیتیں و روتیں، مثلا ظاہر بی و روتیں، بلے پورا ہم نبیتیں۔ لا تأمننا على يوسف۔ اے اولی طریقہ ایں۔ دومی طریقہ ایں نا، ما حرکہ جندے پوٹوا کاراں، اے عکسا ما کاراں، بلے جندا نیارانیں۔ اے شکم و دہان بدیے۔ لا تأمنا على يوسف۔ لا تأمنا على يوسف۔ اے اشمام ایں۔ اشمام بزاں ما حرکہ جندے عکسا کاراں، ما حرکہ جندے نیاراں۔ اے ٹکرے ہم نیاراں۔ ما انچو گو کہ روم ٹکرے آرگیں۔ اشمام ہننا، ما چو زبان ایوکا، من لونٹ دیما درکاینتے، ضمہ شکل وڑا باں، پیش شکل وڑا باں، بلے پیش نیتے۔ او ما پدا سیدھا آیتا وانا۔ لا تأمنا على يوسف۔ ایشیں۔ آدگہ منی عزیزاں، سورة الکہف اولی و دومی آیت درمیان آئیں۔ اللہ رب العزت فرمائنی، الحمد لله الذي أنزل على عبده الكتاب۔ الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا۔ اگہ ما اوشتاتاں، اوشتاں، پدا قيما لينذر بأسا شديدا شروع کو۔ بلے اگہ ما عوجا و قیما ہور کتاں، ادا سکتی بی۔ عوجا سرا کسانیں سینے ہستیں، سکت ہنچو ما گو کہ ما سایا داریں و پدا دیما وانیں، بے سا زیرگا۔ عوجا قیما، عوجا قیما۔ اشیا چہ رند عزیزاں سورت مریم کلمہ اولی، اگہ ما اشیا وانیں، انچو کہ ما گو حروف المقطعہ ہمے کہ شروعاتا استاں سورتانی، اے اشاں یکی است کہ حی طہور، حی طہور، اشاں حی طہور، اشاں اے مد کنگ نباں، دو دو مداں۔ طٰہٰ مثالے۔ دگہ کہ است نا، کم نقص عسلکم او کم عسلکم نقص۔ اے شش حرکہ مد باں۔ مد لازم بیتیں شش حرکہ بی۔ بلے اشان تہ یکے استیں کہ ما یا چار حرکہ ہم کت کنے و شش حرکہ ہم کت کنے۔ اے عین ایں۔ عین ایں۔ اشی وانگ طریقہ چطور بی ما انی واننے۔ اولی ما شش حرکہ کنے۔ کاف ہا یا عین صاد۔ دومی چکر پدا موانانی پدا شتر شش حرکہ۔ کاف ہا یا عین صاد۔ شش، دو، دو، شش، شش۔ دومی وجہ ہمشی کہ عینا ما چار حرکہ ہم کت کناں۔ سورت شورا دومی آیت ہم کہتے، ما پدا وان ذکر کنیں انشاءاللہ۔ کاف ہا یا عین صاد۔ ذکر رحمة ربك عبده زكريا۔ اولی ما ونتگ شش حرکہ، دومی چار حرکہ ہیں۔ و حرکہ حساب کنگ منی عزیزاں، یک مردم دومی مردما چی اختلاف داری یہ چیز۔ یعنی یک مردم دگہ کہ یکے تیز ہیں، ای حرکہ تیز بیت کن، یکے نرم ہیں، نرمیں مردم ہیں، ای حرکہ بلکن کمو گیشتر بیت کن، یک مردم دومی مردما چی فرق دارتیں یہ چیز۔ و آدگہ آیت منی عزیزاں، سورت شعراء آیتیں، ادا اے رایا کار داری، کلمت فرقہ۔ را منی عزیزاں، قرآن تہا اگاں ساکن بی، ای پیسرگیں حرف ما چاریں۔ اگاں یا زبر پہ بی یا زیر پہ بی، اگاں زبر پیش پر بی، آ مفخم بی۔ یعنی فتحہ و ضمہ بی، آ مفخم بی، زنڈ بی۔ اگاں کسرہ پہ بیتے، آ لاگر بیتے۔ اے رائے احکاما۔ اگر را ساکن بی، اے پیسرا ما چاریں۔ بید لہتے کلمہ قرآن تہا ارصادا، لبالمرصاد، قرطاس، دگہ لہتے انچی کلمہ یعنی من دماغ نیایگایا۔ اے کلمہ، چار کلمہ ایشاں ما رایا مفخم کنے۔ آ ساکن یا پیسر یک کسرہ، آیا ما مفخم کنے، چمیکہ یہ رند یک صادے استیں یا طائے استیں، یہ حروف الاستعلاء۔ اے آیت تہا راء دو وجہ ہستیں۔ سورہ شعراء 63می آیتیں، اللہ رب العزت فرمائنی، فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم۔ فرق، فرق۔ را ساکنہ یا پیسر کسرہ۔ قانون مطابقت، را قانون ہمشے کہ ادا یک مرقق بی بی، را لاگر بی بی، نرم بی بی، بلے ما زنڈی کنے۔ پرچا؟ اشی چنانچہ قاف، قاف حروف الاستعلاء۔ او روایت توکا، مئے سند توکا ہم اے چیز ہستیں۔ نی اولی وجہ ہمشے کہ فرق كالطود العظيم، ما لاگر ہم کت کننے اے کلمہ تہا۔ فرق، فرق، فرق كالطود العظيم۔ اشیا ما لاگر ہم کت کنیں۔ آدگہ آیت من عزیزہ سورت شعراء 176می آیتیں۔ ادا ہمے کلمہ رسمہ کار داری۔ رسم اگاں ما گوشیں قرآن رسم، قرآن لکھگ طریقہ۔ اللہ رب العزت فرمائنی، كذب أصحاب الأيكة المرسلين۔ ادا ما شروعات کو کہ أصحاب الأيكة المرسلين۔ ادا ایکہ لکھتا لام اے۔ ادا گڑا عزیزاں ما اگاں شروعات کنے گڑا لام ساکنے بی۔ عربی زبان معروف اے و مشہور اے کہ عرب ساکنے حرفا چہ شروع نہ بنت، نہ کننت وتی گپا۔ گڑا اشیا چہ پیسر اگاں ما لوٹے ما شروع کنے، اشیا چہ پیسر ما الف لام کاریں۔ یعنی شروعات الف اے و رندا لام رند دگہ الف اے بزاں۔ لام رند ہمزہ است، گڑا اشیا چہ پیسر ما الف کاریں۔ الأيكة المرسلين، الأيكة المرسلين۔ اشیا چہ رند من عزیزاں سورت نمل 22می آیتیں، اے ہم ادغام تامے گیں۔ أحطت، أحطت، أحطت۔ اللہ رب العزت فرمائنی، فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به۔ أحطت، أحطت، أحطت۔ ما بزاں طایا وانگا، بلے ما طایا پورا نہ کناں۔ اشیا چہ رند من عزیزاں سورت نمل 36می آیتیں، اللہ رب العزت فرمائنی، ادا وصلہ وقفہ ہم طریقہ ہستیں۔ وصلہ طریقہ ہمشی کہ ما واننے، وقفہ کہ ما پدا شرح کنیں وانیں۔ وصلہ، فما آتاني الله خير مما آتاكم بل أنتم بهديتكم تفرحون۔ آتاني الله۔ ادا کسانیں یائے جتہ، ایشی ءَ گوشاں کہ صلہ صغرا کسانیں یائے، بلے اے نون سرایاں چو شما گندتے، نون کشا نزیکیں۔ اے چطور بیاں؟ چونکہ ما گو آتانی اللہ، آتانی اللہ۔ اگاں ما وصل کنیں، یکیں وجہے۔ اگاں ما وقف کنیں، گڑا دو وجہ ہستیں من عزیزاں، دو طریقہ ما ونت کنیں۔ اگاں آتانی سرا ما بوشتیں، اولی طریقہ ہمشی کہ فما آتانی، اوشتاتے۔ دومی، فما آتان، یا ہنچو کہ موجود نئے، نونا ما سکونی پکنیں۔ و لہتے وقف عزیزاں، ایشاں گوشاں اختباری وقف یا اضطراری تیمہ ہوں۔ اگر تی سا، یعنی بزاں ہلاس بیتی تو اوشتات نہ کنے، پورا آیت پورا کت نہ کنے، سا ہلاس بیت تو اے طریقہ اوشتے۔ یا اختبار وحدہ یکی تر امتحان گی، ادا چتو اوشتے، اودا چتو اوشتے، تو ایشاں اے طریقہ اوشتے۔ چمیکا وقف ہم تجوید توکا، وقف حسن، وقف تام، وقف قبیح، وقف ہم باز قسم وقفاں۔ اے اضطراری یا اختباری وقفہ منی عزیزاں۔ چمیکہ دو کلمہ وانی و کس نہ اوشتی شعران۔ بلے اگر تو اوشتگ بی ترا یکے ترا جست کہ تو بزان کہ من چہ تو اوشتاں۔ اولی مان چو کہ وقف حالتا فما آتانی، دومی فما آتان۔ اشے۔ آدگہ آیت من عزیزاں سورت نمل 59می آیتیں، ایشی ہم ابدال و تسہیل ہمزہ ہستیں۔ اللہ رب العزت فرمائنی، قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى۔ اصطفى رند قلی ہستیں۔ ایشی چہ رند تو اوشتے گڑا پدا شروع کنے، آللہ خیر اما یشرکون۔ اے ابدال ہے۔ دومی تسہیل کہ دومی ہمزہ میں تسہیل کنا، آللہ خیر، آللہ خیر اما یشرکون۔ اگر ایشی اچ پیسر ما وانے، بزاں نہ اوشتے، اصطفى آللہ یا اصطفى آللہ خیر اما یشرکون۔ و دگہ فائدہ عزیز ما شمارا دیا، اصطفى، من پرچہ کو اصطفى، اصطفى صاد پیسر یک ہمزہ استے، شو ہمزہ وصل گوشاں۔ ہمزہ وصل گوشاں۔ پرچہ ما کسرہ پکو۔ ایشی تجوید قاعدہ ہمشے کہ ما سیمی حرف چاریں۔ سیمی حرف اگاں فتحے پہ یا کسرہ پہ، فتحہ بزاں زبرے، کسرہ بزاں زیرے پہ، گڑا ما ایشی کسرہ اچ شروع کنیں۔ اگاں سیمی حرف ضمہ پہ، گڑا ما ضمہ چی شروع کنیں۔ و دگہ کلمہ ہستیں، باز امام ما اشکتا، امام واننتے و ایت شروع کنا، غلط وانا۔ سورت ابراہیم تہائیں، اگاں ما بیحال نیا، اجتثت من فوق الارض ما لها من قرار۔ يثبت الله الذين آمنوا، شی چہ رندے۔ اجتثت۔ اگر اجتثت چہ تو وانے، تو گڑا شروعات ضمہ کنے، اجتثت۔ باز گوشاں اجتثت۔ اے ہم غلط نہیں۔ غلط ہیں بزاں اجتثت۔ او صحیح طریقہ اجتثت۔ کلمہ تہا ضمہ کنگی۔ او آدگہ آیت عزیز ہمیں سورت روم تہائیں۔ سورت روم کمو قصہ دگرے دا۔ سورت روم اللہ رب العزت فرمائنی و قرآن تہا لکھتا عزیزہ فتحہ گوما کلمت ضعف۔ سے چکرا ذکر بیتا بلے شی زبرے پہ۔ اور روایت حفص دومی وجہ ہمشے عزیزہ کہ ما ضعف ہم وانت کنیں۔ ما شروعات اولی وجہ وانی کن چو قرآن تہا لکھتا، آ مقدمے وجہ، پدا ما دومی وجہ وانی۔ اللہ رب العزت فرمائنی من عزیزہ، الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير۔ ضعف، ضعف، ضعف۔ فتحہ گوما۔ دومی وجہ، ضعف۔ الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد قوة ضعفا۔ الله الذي خلقكم من ضعف ثم جعل، ثم جعل من بعد ضعف قوة، ثم جعل من بعد ضعف قوة، ثم جعل من بعد قوة ضعفا۔ ضعف، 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 دومی ضعف، ضعف، ضعف۔ اشیا چہ رند منی عزیزاں، سورت یاسین اولی آیت، دومی آیت گوما۔ یاسین ہنچو کہ شما زانے، مد لازمی سین تہائیں، بلے ما مد کنیں و اوشتیں شروعاتا، و دومی وجہ ہمشی کہ ما اظہار کنیں۔ ہنچو کہ ما سورت نونا کو۔ مئے روایت تہا اللہ رب العزت فرمائنے کہ یاسین والقرآن الحکیم۔ یاسین، شش حرکہ کو، یاسین والقرآن الحکیم۔ دومی وجہ اگہ ما وصل کنیں، دوئیناں ہوریا وانیں، گڑا ما ادا ادغام نہ کنیں۔ چمیکہ نون ساکنہ بیتیں، نون ساکنہ رند پدا وائی بیتیں، قانون مطابقہ تجوید ءَ بید ادا ادغامی بہ بی، بلے ما ادغام نہ کنیں کہ مئے روایت توکا ہمشیں۔ یاسین والقرآن الحکیم۔ و آدگہ آیت عزیزاں، سورت یاسین ءِ 52می آیتیں، اشی ہم دو وجہ ہستیں۔ اولی ہمشی اگہ ما اوشتیں، ما عادی وقفے بیتیں۔ قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا۔ اوشتاتے سازو۔ هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ دومی وجہ ہمشی کہ اگہ ما وصل کنیں، وصل کنیں گڑا ادا سکون بیتیں۔ مرقدنا، نون الف رند ادا سین ہستیں، ما کمو سایہ داریں، پد رندا دیما وانیں بے سازیرگا۔ قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن۔ عزیزاں، آدگہ آیت سورت صاد 13می آیتیں۔ و اے کلمہ بابتا پیسرا ہم من گپ کتگا۔ اللہ رب العزت فرمائنی، وثمود وقوم لوط وأصحاب الأيكة أولئك الأحزاب۔ وأصحاب الأيكة۔ اگہ ما شروع کنیں، چطور ما شروع کنیں؟ الأيكة، الأيكة أولئك الأحزاب۔ الأيكة، ما دگہ الف لاما پیسر کاراں، انچو ما پیسرا گوشتگا کہ عرب ساکن حرفا چہ شروع نہ کننتے۔ آدگہ آیت بہ عزیزاں، سورت فصلت 44می آیتیں، ایشی ایوکا تسہیل استیں۔ شروعات ما الذکرین، اے اللہ، آیا ما گوشتگا کہ دو طریقہ وانتے کنے، ابدال و تسہیل۔ ادا ایوکا ہمے تسہیل ایں۔ اللہ رب العزت فرمائنی، ولو جعلناه قرآنا أعجميا لقالوا لولا فصلت آياته۔ وقف صلی تو اوشتاتے، أعجمي وعربي، أعجمي وعربي۔ اگہ ما اوشتاں، بزاں پوریا وانا وصل کناں، لولا فصلت آياته أعجمي وعربي۔ ادا یکیں وجہ وانگے کہ ہمے تسہیل ایں۔ سورت شورا اولی دومی آیتاں، انچو کہ ما گو عزیزاں، یا دومی آیت عین ایں۔ چو ما پیسرا گوشتگا کہ حی طہور، اگر آیتاں شروعات حروف مقطعہ کایاں، اشاں مد نیستیں۔ کم نقص عسلکم او کم عسلکم نقص، اشاں مد استیں بیدے عینا۔ عینا تو شش حرکہ کت کنے و چار حرکہ ہم کت کنے۔ اللہ رب العزت فرمائنی کہ حامیم عین سین قاف۔ شش، شش، شش۔ دومی وجہ، عین ما چار حرکہ مد کناں۔ عین سین قاف۔ شش، شش، شش۔ چار، شش، شش۔ آدگہ آیت مئے عزیزاں، سورت الحجرات 11می آیتیں۔ اللہ رب العزت فرمائنی، وصلہ یکیں وجہیں، وقفہ تو دو طریقہ ونت کنے۔ بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم يتب فأولئك هم الظالمون۔ اے وصل حالتا بئس الاسم الفسوق۔ اگاں ما گوشاں شروع کنے بئس رند، ایشی دو وجہ ہستیں عزیزاں۔ اولی وجہ ہمشی کہ الاسم الفسوق بعد الایمان، و دومی وجہ لاسم الفسوق بعد الایمان۔ دومی وجہ بس ما لاما شروع کناں، بزاں الف موجود ہے، ہچ نہیں۔ و مئے آخری آیتیں کہ مارا دھیان دیگ لوٹی، روایت حفص عن عاصم تہا، سورت الطور گیں۔ اللہ رب العزت فرمائے، سورت الطور 37می آیتیں، اللہ رب العزت فرمائنی، أم عندهم خزائن ربك أم هم المسيطرون۔ المسيطرون، سین جہلائیں۔ ہنچو ما گو اگر سین جہلا بی گڑا تو صاد گو ما ہم وانت کنے و سین گو ما ہم وانت کنے۔ اولی آیت، اولی چکر ما تلاوت کتگا صاد گو ما، نی ما سین گو ما واننے۔ أم عندهم خزائن ربك أم هم المسيطرون۔ أم هم المسيطرون۔ من عزیزاں، صادا و سینا و زایا یک صفہ معنی، سئیں حرف ہوراں اے چیزا، اے گوشاں عربی توکا صفیر، پیک جنگ صفہ ایں۔ اے سئیں یکیں چیزاں ہوراں۔ گڑا اشانی وانگا ما دھیان بدیاں عزیزاں۔ و وانگ مراتب، تلاوہ مراتب عزیزاں، تجوید توکا سیاں، حدر و تدویر، ترتیل۔ حدر بزاں مع الاسراع فی القراءة مع مراعاة الاحکام، چونکہ علماء فرمائنتے کہ بزاں ما تیز وانا بلے احکاما کاراں۔ لہتے شبد ہمشے، لہتے گال ہمشے، اے آیت کہ ما شما دیما پیش کتاں، اگاں ما تدویر کنگائیں، تیز وانگائیں، او ادا ما رستیں گڑا ادا لازم الما ما وتی تلاوتا کمو سلو بکنیں کہ اے آیت بواننتے، ببنتے۔ و تلاوہ مراتب من عزیزاں سے مرتبہ، اولی حدریں، رندہ تدویریں، رندہ ترتیلیں۔ حدر ہمشے کہ ما تیز وانیں و احکاما کاریش، مطلب نہ کہ ما تیز وانیں و احکاما گار کنیں۔ و زیادہ اے حدر طریقہ مراجعہ واسطہ استعمال بیتے۔ و تدویر ہمشے عزیزاں کہ کمو نرمتر، مثلاً سک سلو نوانا و سک تیز ہم نوانا، درمیان مرتبہ، و احکام درست ما کاراں، و ہرچ مدی بی، ہرچ غنہ بی، درست ما حقا دیاں۔ ترتیل ہمشی کہ ما سک سلو نہ، ہمشی کہ گوشنت القراءة المجودة، یعنی القراءة المصریة، ہما تجوید وانگے، و ہرچ مدے ما شش حرکہ کنانے، پورا کنانے، مد عارض للسکون، ہرچ مدے آخرا بیتیں، بزاں یا و دگہ حرف آ صورت آخرا، یا واوی، الفاسقون، الكافرین، اے ہرچ چیزے بیتیں، آخرا بیتیں، المؤمنون، المؤمنین، ہر چیزے آخرا بیتیں، ما اشیا شش حرکہ ہم کناں۔ و اشیا گوشاں مد عارض للسکون۔ و مد لین ہم، ما ادا آخرا اگہ کہتے، ما شش حرکہ کنانے۔ و اے عزیزاں، ترتیل اشیا گوشنتے۔ اے مراتب التلاوہ۔ و رسول صلی اللہ علیہ وسلم تلاوہ من عزیزاں ہنچو بیتا، اے تلاوہ اگہ تو گوش داشتا، گڑا تو آیتانی مطلب سرپد بیتگے۔ ہنچو کہ صحابہ گوشتن، کان یقرأ آیة آیة، یک آیتے ونتگے چو جلد جلدی نہ ونتگے۔ و ابن مسعود ہم گوشتہ کہ لا تنثروه نثر الدقر ولا تهذوه كهذ الشعر، کہ ہنچو کہ تو گلہ بزاں پروشگائے یا ہنچیں گلہ دور دی ریچگائے یک دلوتی واسطہ، چو ہوں دور مدی قرآن و شعر وڑا ہم موانتے۔ گڑا مردم دھیان بداں، قرآن مقصد تئی اے مبی کہ ما شروعات وانگا کدی ما آخر تا رساں، کدی ما سورہ آخرا رساں، یا ما انچو سورت وانتا، یا ما انچو وانتا۔ انا۔ رمضان بوان، رمضان تو چو اسے ختم تدبرے بکن و ختم تجاری انچو گوشنتے کہ ہمینچو گیشتر وانت کنے بوان۔ و رسول صلی اللہ علیہ وسلم منع کتا، گوشی، لم يقرأ القرآن ما من قرأ دون ثلاث، او كما قال صلی اللہ علیہ وسلم، ہر یکے سے روچ کم قرآن وانت، بزاں یہ قرآن نہ وانتا۔ بزاں منع کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ بید رمضان، رمضان اگر تو ہر روچی سے چکر وانے ہم پروا نیستیں۔ یک ختم تجاری ختمہ کہ تی حسنات گیش بباں، یک تدبر ختمہ۔ تدبر ختمہ بلکہ یک سورتی تو 10 سال جنے تدبر واسطہ۔ گڑا سجیں ختمات بہ ما مسلمان وترا اجرا چہ ہم محروم مکاں و قرآن سرپدی ہم محروم مکاں۔ اے منی عزیزاں، اے سجیں آیات تاں ما بیان کتاں شما دیما کہ چطور ما ایت آیتاں بوانیں۔ رمضان ءَ نزیکیں رمضان۔ و مئے برات و عزیز، مات و گوہار قرآن واننت، الحمدللہ۔ و سجیں مسلمان اقبال کنن قرآن سرا۔ و ہمت آیانی گیشتر بی رمضان ماہا آدگہ ماہاں چے۔ گڑا ما دھیان بدیں کہ اے کلمہ ما چطور وانیں، اے لفظاں ما چطور وانیں کہ ما دگہ طریقے موانیں و مارا گناہ پانگ مہ بیتیں عزیزاں۔ و ما وتی جندہ وصیت کناں عزیزاں، سجیں مسلمانانی برات و عزیزاں ہم وصیت کناں کہ قرآن ما الم مدیں کہ مئے زندگی و آخرت کامیات و فلاح قرآن سرائیں۔ و اے وہدا ما قرآن وانگ، قرآن تجوید سکگ، ای یک ذریعہ قرآن سمجھگ، قرآن سرا عمل کنگے۔ بلے اولی راہا، اولی محطہ تو کمزور بیتے و اولی سیڑھی تو کمزور بیتے، گڑا رندا مقصد رسگ سک گران بی من عزیزاں۔ مردم ہمینچو کوشش کن وتی جندا، وتی چک و اولاداں، وتی برات و کساں دستا بگی و ہمراہیا ما بسکیں قرآن وانگا و قرآن سمجھگا و قرآن عمل کنگا۔ اگاں تو وتی چک قرآن سکارینت، آ قرآن ہمیا راہا پیش داری، تچکیں راہا پیش داری، دنیا و آخرتا کامیات بیتیں۔ ہر مسلمان اے کار بکن، دنیا و آخرتا کامیات بی۔ گڑا ما اے آیتاں ہنچو مسمجھیں و سیدھا مگوازینیں۔ ما بسکنے و ہنچو ما گو کہ تجوید ما آیتا صفاتاں بسکیں و مخارجاں بسکیں کہ کجا حرف کجا چہ درکے و ما مشایخن کرا ہم بوانیں و ما باز بوانیں۔ چو گڑا مئے قرآن وانگ پکا بیتیں۔ و اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شمارا قرآن راہ سرا بکن تا اللہ رب العزت گما مئے ملاقات بی۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.